وإن نكثوا أيمانهم من بعد عهدهم وطعنوا في دينكم فقاتلوا أئمة الكفر إنهم لا أيمان لهم لعلهم ينتهون۔ و اگاں پروشتنتش وتی وارتگیں سوگند رند چہ وتی قول و قرارا و عیبش دات شمئے دینا، گڑا جنگ بکنت گوں کافرانی سرداراں، پمشا کہ آیاں سوگند نیست تاکہ آ بس بکننت۔ بزاں وہدے کہ مشرک گوں شما وتی کتگیں عہد و پیمانا بپروشاں و دینا بد و رد بگوشاں، گڑا ظاہرا اگاں سوگند بوراں، آیانی سوگندا ہچ اعتبار نیست۔ اے حالتا گوں کافرانی سردار و کماشاں جنگ بکنیت، بیت کنت کہ آ چہ وتی بدیا وتا دیر بدارنت۔ چہ ہمے آیتا حنفی حضراتا ہمے دلیل زرتگ کہ ذمی بزاں مسلمانانی ملک تہا نندوکیں غیر مسلم اگاں عہد و پیمانا مپروشی، بلے دین اسلاما بد و رد بکنت، آ پہ اشیا کشگ نبی، پرچا کہ قرآنا آیانی گوما جنگ کنگ واسطہ دو شرط ایر کتا، عہد و پیمان پروشگ و دین بد و رد گوشگ۔ نی اگاں دوئیں یک برا چہ آیانی دستا مبنت، آ کشگ حقدار نبنت۔ بلے امام مالک و امام شافعی و دگہ چیزے علمایاں طعن فی الدین بزاں دین بد و رد گوشگ، نقض عہد بزاں عہد و پیمان پروشگ تہا حساب کتا۔ نی آیانی نزیکا چہ دین بد و رد گوشگا عہد و پیمان وت پروشی و اے وڑیں کافر کشگ حقدار انت۔ فتح القدیر للعلامہ شوکانی۔ چہ اے آیتا علمایاں اے دلیل ہوں زرتگ کہ پیغمبرا بد و رد گوشوک کشگ حقدار انت، پرچا کہ طعن فی الدین تہا حساب انت۔ بید امام ابو حنیفہ و دگہ لہتے کوفی عالماں آدگرانی مذہب ہمش انت۔ تفسیر قرطبی۔ بحر الرائق واجہ ہمے مسئلہ سرا بحث کنت و آخرا نبشتہ کنت کہ نعم، نفس المؤمن تميل إلى قول المخالف في مسألة السب، لكن اتباعنا للمذهب واجب۔ باب العشر والخراج والجزية، جز پنچمی، تاکدیم 115، طبع المکتبة الماجدیہ، کوئٹہ۔ بزاں مؤمن ءِ دل ہمے نیمگا لیٹیت کہ مخالف گوشگا ایں کہ پیغمبر ءِ بد و رد گوشوک کشگ بہ بی، بلے مئے سرا مئے مذہب ءِ رندا کپگ واجب ایں۔